Geber şu akçayı bak. Naam Muhammad Subhan Sufi Hazret. Hazret takriban 30 veri gay. Yuvas kut mya was gelas mi gün şu valante ikat was banamat. Zabardast as gelas as asal lagmit. Yani gelas as asal lagbi ki şükür Allah Taala sunat asal as. Magar yem rudan kari Hazret yem khatam. Yatan der ki kul ne pet yem thavin. Phatmit ti chu mal kul ne pet chu. مجھ کوشش کران بونی والن کیا ہاپتو کر تنگ یتہ مجھ ہاپت پھٹراو کلی تو اس کران کوشش والو کلو پہ بون تو یعنی کہ اس بچن مو لفظ کلی تو زان خدا پت بروٹس کیا حال آس تو یہ مکل میو اند ہت سوری یعنی کہ آرتن تنم پوس حضرت تو لگ بھگ شیت پرسنٹ ختم یعنی وہ پرسنٹ اگر وی چر ور کرو یعنی کہ وہ پرسنٹ نیران تو شیت پرسنٹ ختم اند ہت وج اس یہ دوا آس حضرت ہاٹی کلچر والو دت یعنی کہ ہمو وون یہ چھکیو ہو دوا چھکیو یہ دوا چھکیو تم تم دوا ہک پونس تہ یہ کہین تم دوا ہک پونس تہ یہ حضرت کتا مشکلات یہ نقصان گو کتا مشکلات پتہ چھ کہین بات تہ بانی نہ دوا تہ نہ ذکر گسن کہین دوا تہ حضرت مون مطلب خدا سن چھ نظر عنایت یعنی کہ سہار چھن ام مطلب یہ ہو سہار باغنی ہن دوس کیا حضرت کرور بدی روپی ات من پھیران یوان باغ والین مل تس ہاں پن تس مگر ات براکت یعنی یہ مکل اند ہت ٹونٹ تہ مکل تو گلاس تہ مکل اند ہت ٹونٹن متم سکیب ون خاص کر گاندربل ڈی سی صاحب اس تمس اپیل کران کہ اگر یور کان ٹیم سوز ہے یعنی کہ توت غریب غرباتن دی ہے نظری وچھے ہے کہ مطلب نقصان کوتاہ اس صحیح ونان کن اس غلط ونان یعنی کہ پنو اچھو اس ٹیم یہ ہے سہ وچھے ات کن تھی حضرت ونکس میڈیا شکر گزار سٹھا تھی ہو ونکس توت یت باغس من یور سو کہ یہ چھ برہ کن وچان آنکھو کا حال کیا گومت اس کرور بدن روپین اس نقصان یعنی کہ ون اپیل کران ڈی سی صاحب کہ ثہ تو اس مگر کھانا ٹیم سوزتن یور کہ اس وچن اس زمیندار لون تہ یعنی بینک پونس تہ زمیندارو کڑمت کہ تک تہ ہوں کہین گوٹل باغ یت سنتس سی وابستہ گلاس ات اصلی ناو اہن گلاس کیا باسان یہ کت رود گلاسن باپار کت رود کت حالات یہ گلاس بڑ بہترین یہ آر تہ دپان نش پونس انان تلت مطلب ات کام پہ تم دپان یہ گلاسن ڈمانڈ صحیح گلاس ہیو اس کور اور یور تور زو پو بند تو ہت گلاس تہ واس تہ تو یت کو ناگنی آفات یہ اللہ تعالیٰ سند طرف یت من ونکس بچن کھانا صورت یت من مطلب دہن روپین بجائے اکس روپیے تہ صورت یہ گو نقصان اس روزگار ات پہ نہ دان زمین یت نہ بی سہارا سون سہارا اس یہ کہ مطلب اس مزور طور کی ساری بچان ات پہ ونکس گو اس نقصان ونکن کھانا ہکان ونت یت کیا کرو ونکن مطلب اک لونگ گلاس والان تر مسا نیران اک ڈب صاف باقاعد پی سور یہ پتھر ٹھیک ون تم تر ڈبس کیا یہ اس تو بت آرت کر فون فون ہے یہ تس نا صاف ہے یہ تس نا صاف ون کیا کرو رود نی لائق یہ کس ورس من اگر اس گورمنٹ کی امدادہ کرے یت من اس بچاؤ تو اس بنے برہ کن پکنس کھانا صورت تو ات گورمنٹ واتان کھین ون یوت کران کھین ہاپت وسان روت کچھ پھیران مگر اس پن زوس تسان خطرہ امس ہاپت سن سی ایک تھی ونکس وچان ایک کتہ لنگ پھٹرمت یہ گو نقصان اس ونس تین روزان مال کت کور بارش ناگنی آفات آئے اللہ تعالیٰ سند طرف تمہ موجود رود ونس تین تی والن یوتان سرچ گئی خراب بہت یسان اگر گورمنٹ کی امداد اس کرے تو اس بچا تو بیس ونکس آرتن ہند قرض واریا اس والو وہ قرض نکن پن عیال بچاؤ